السلام عليڪم دوستو اسان هينئر Pakistan Peoples Party U C Jairki جي نامزد اميدوارن محترم ياسر آفتاب بچاڻي صاحب چيئرمين لاء شاهد صمد دائوداڻي صاحب ۽ وائيس چيئرمين لاء صدام آريسر صاحب سان گڏ قافلي ۾ روان دوان آهيون. هن قافلي جي اڳواڻي عابد يوسف بچاڻي صاحب اڳوڻو تعلقه ناظم ڪري رهيو آهي. هو به اسان سان گڏ آهن ۽ ان سان گڏوگڏ مختلف ورڪر، پاڪستان پيپلز پارٽي جا، يو سي ڄارڪي جي عوام، ان جا ڪارڪن اسان سان گڏ آهن. اسان هينئر ڳوٺ ڪوڙو دائوداڻي ڏانهن روان دوان آهيون. هي توهان باغ ڏسو پيا، سرسبز ۽ شاداب باغ. هي صفدر بچاڻي جي زرعي زمين آ، ديهه ستياري، يو سي ڄارڪي ۾. هي ڪيلي جا باغ آهن. ها صفدر بچاڻي صاحب جي ٻني آ هتي. هي صفدر بچاڻي صاحب جي اوطاق آ جتي هاري ويٺا آهن. پاڻ هتي اچن وڃن ٿا، ويهن ٿا. هي ننڍڙا ٻار آهن، معصوم ٻار آهن جيڪي آجيان لاء بيٺا آهن. مختلف جڳهن تي استقبال ڪيو پيو وڃي پاڪستان پيپلز پارٽي جي ان قافلي جو. Pakistan Peoples Party U C Jairki جي قافلي جي آجيان ڪئي پئي وڃي ۽ گلن جي ورکا ڪري شاندار استقبال ڪيو پيو وڃي يو سي ڄارڪي جي عوام طرفان پيار ۽ محبت جو اظهار ڪيو پيو وڃي. عمر دائوداڻي ديس ستياري يوسي ڄارڪي ۾ پهتا آهيون جتي شاندار استقبال ڪيو پيو وڃي. گلن جي ورکا ڪئي پئي وڃي. جڳهه جڳهه تي ننڍڙا ٻارڙا وڏڙا سڀ جيڪي آهن ٻاهر نڪري آيا آهن ڳوٺ کان ۽ محترم ياسر آفتاب بچاڻي جو استقبال ڪري رهيا آهن نعرا هڻي رهيا آهن هي ڏسو ڊانسون ڪري رهيا آهن دوستو هي جذباتي منظر آهن هي پاڪستان پيپلز پارٽي جو سجارکي جي قافلي جي آجيان ڪئي پئي وڃي ان تي گلن جي ورکا ڪئي پئي وڃي. ناظرين هتي جيڪي آهن گهٽ اهڙا منظر نظر ايندا آهن جذباتي منظر جيڪي ڪيمرا جي اک ۾ قيد ٿي ويندا آهن ۽ هي اسان لائيو منظر توهان کي ڏيکاريون پيا هن سان گڏو گڏ توهان کي اهو ٻڌائيندا هلون ته هي چاچو بزرگ ڏسو جيڪو دائري ۾ اسان نوٽ ڪيو آهي گل کيسي مان ڪڍي ۽ گاڏي جي مٿان ڇڙڪاء پيو ڪري. هي چاچو جيڪو آهي چاچي جو جذباتي انداز ته ڏسو. چاچو ڪيئن محبت ۽ عقيدت جو اظهار پيو ڪري. پنهنجي کيسي مان گل ڪڍي ۽ ياسر آفتاب بچاڻي تي نڇاور پيو ڪري. چاچي جي معصوميت ڏسو. هي پاڪستان پيپلز پارٽي جي ئي محبت آهي. هي هاڻي ڏسو توهان ناظرين. ياسر آفتاب بچاڻي پاڻ لهي آيو آ ۽ جيڪو آهي سو اڳتي وڌي پيو سڀني سان ملي پيو ۽ چاچو مسلسل گاڏي جي اڳيان اچي گلن جي ورکا پيو ڪري ۽ ياسر آفتاب بچاڻي به ان کان دعائون وٺڻ جي لاء مليو آ دوستو هي منظر گهٽ ڏسڻ ۾ ايندا آهن جيڪي ڪيمرا ۾ قيد ٿي وڃن چاچي کان دعائون پيو وٺي بزرگ کان دعائون پيو وٺي. اهو خانداني ماڻهو جي نشاني هوندي آ، جيڪو خانداني ماڻهو آ اهو وڏن جو احترام ڪري ٿو، عزت ڪري ٿو، ادب ڪري ٿو ۽ ان سان گڏوگڏ ننڍن سان پيار ۽ شفقت سان پيش اچي ٿو. ناظرين ڏسو توهان چاچو اڃا تائين اتي ئي کيسي مان گل ڪڍي پيو ۽ گلن جي ورکا پيو ڪري ياسر آفتاب بچاڻي جي مٿان. ڪيڏو نه جذباتي منظر آ. اهو چاچي جي محبت آ، چاچي جو محبت جو انداز آ، چاچو نعرا به هڻي پيو ۽ آخر ۾ اڃا تائين گل هن جي کيسي ۾ آهن. ماشاءالله ماشاءالله هن ٻيڙي کي پرواهه ئي ڪونهي. چاچي ۽ بزرگن جون دعائون آهن، ننڍن ٻارن جون دعائون آهن، وڏڙن جون دعائون آهن ته ضرور يقينن ڪامياب ٿيندو. هي ڊگهو قافلو آ جيڪو ڳوٺ مولوي عمر دائوداڻي مان ڪراس ڪري رهيو آهي. هي لائيو منظر آهن، گاڏيون آهن، ماڻهو آهن. ان ۾ ننڍڙو ٻار ڏسو گلن جي ورکا پيو ڪري، اهو به ڇت تان چڙهي. اهو محبت جو انداز آ اهو هنن جو. مولوي عمر دائوداڻي ۾ ماشاءالله بزرگن کي ڏسي ياسر آفتاب بچاڻي وري به گاڏي مان لهي آيو ۽ کين عزت ۽ احترام ڏيندي ساڻن ملي پيو ملاقات پيو ڪري ۽ دعائون پيو وٺي. اهو هوندي آ خانداني ماڻهو جي نشاني ۽ عزت واري ماڻهو جي نشاني.